سنڌي ڊرامو ڏکن جو تاج هي ڊرامو غربت، ڏک، دغا، دولاب ۽ دوستيء تي ٺهيل بهترين سنڌي ڊرامو آهي. اسان جي ڪوشش آهي ته سنڌي ميڊيا ۾ ڪجهه نئون ڪيون. هن ڊرامي ۾ شهمير نالي هڪ غريب کي ڏيکاريو ويو آهي جنهن جا حالات ايترا ته خراب هوندا آهن جو ان جي گهر ۾ کائڻ لاء ان جو هڪ داڻو به نه هوندو آهي. هن ڊرامي ۾ اسان ڏيکارڻ جي ڪوشش ڪئي آهي ته پنهنجي سنڌ ۾ ڪيترائي غريب ماڻهو پنهنجي زندگي ڪيئن گذاري رهيا آهن. جيڪڏهن توهان هي ڊرامو ڏکن جو تاج اڃا تائين نه ڏٺو آ ته هڪ ڀيرو لازمي ڏسندا. هن ڊرامي جون سڀ قسطون توهان کي YouTube channel Amjad Mehrani official تي ملي وينديون.